سلام تعنها باللي كما ياللهم كما يتغنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكتس وان كما يقنيكم سناي سونيو إلو ما عنت مالتيو سناي سونيو مالت صوم سناي سونيو غير يكون زي صوم 4 خوينيو صوم تحساسنا جمرنا حكايرو صوم ميخا هو صوم ما نصومنا صوم ميخا مالت كاب صابا غدملو صابا طرح يكون كاب ነገር ውን ማለት ካብ ኩሉ ነገር صوم خونيو በቃ ሁሉና ጾም ዘለና ማለት ባይዘይ ጾም ናይ ጥዕና ጥቅም ኣለዎ ናይ ጽድቅ ጥቅም ኣለዎ ስለዚህ ነገረ መንገድና ሲ ኢንተርሚተንት ፋስቲንግ ገዝውሎ ኣብ ማእከል ማለት እዩ ሕልፍ ኢልካ ጾሞ መብዛሕትኦም ሰባት ዞም ዝጾሙ ኢንሱሊን ሌቭል ይቋጸር ሰውነትና ገለ ማለት እዩ ብሬክ ዘይተገብረ ፕሮቲን ና ፕሮቲን ከይዱ ብሬክ ንኽገብርን ጥዕና ጥዑይ ሰውነት ንኽህልወና እውን ካብ ዝገብሩ ነገራት ሓደ እዩ ጾም ጽቡቕ ከም ዝትሪኢ ኣለካ ሕጂ ኺሎ ብኺሎ ክንቅንሳ ኢና ማለት እዩ ዘክን ላይና ፀጉሪ ጥራሕ ተርፋ ኤንዌይስ ናይ ሎማዓንቲ ቪድዮ እንታይ ያለው ኣብቲ ናይ ሎማዓንቲ ቪድዮ ናይ ሎማዓንቲ ሜን ፖይንታ ጾምዶ እንድያ ጾምዶ ዓብያ ነገር ጾምዶ እንድያ ናባህና ወገን ተኸልተላ መንጆርነት ተዛረወቶ አገዳስ ነገር ንዩ ሃይለውን ዝመለሰላን ይወድ ጣባውን ከም መልሰሎ هو ሕጂ ንሳት አትብል ርክብ ይብልና ንሕና ምስ መንግስቲ ዓብያ መንግስቲ ማእከላዊ መንግስቲ ኾነ ኢልኩም ዝገብር ትብል ሃይለ ደደቢት እውን ንሽሌታ ይብላሎ መሲልካ ጾምዶ ክንቆጽረለልና ዝዓይነት እዩ ናይ ሃይለ ደደቢት ወድ ጣባ ከዓ ሰላሕ ጉልሕም እናበለ ማለት እዩ ናቱ መጨበጥ ነገር የውሉን ግን ግጭብጣ ክንፈትርና ማለት እዩ አዶናይ ማለት ነው አዶናይ ዓብይ ጋርድ ዓብይ ጉያ ነይሩና ኢትዮጵያ ወአነጋጋር ዛዕባ ኮይና ወኢላ ዘላ ንሳንዲያ በጋርድ ይጎዩ በጋርዲው እንኳን ንሱ አርቲስትና እንኳን ሃይሌውን አርቲስት በጋርድ ያኮን ዝጎይ በቃ ተመራሕት ወንተ ይተረፈስ አብ ዓብይ ጉያስ ምንም ጸገም አይኖሮ ንስኻ ተካብዲ ካለህ ተዘካብዲ ካዘለህ ገለለሞ ማለት ዓርሳን መቁላል ዝገበርካ ገለለሞ መልሲው ለሎ ማለት መልሲው ነው ንሰማይና ወሞዳታ ግን ታዲያ መጀመሪያ ከባቢ በመጀመሪያ ክንጀምራ ከለን አወል ሲዒድ መልሱለና አላህ ሰለሞን ንሳን ዲታውና ለማዓንት መዘራረው ዛዕባ ማለት ጽምድ 23 ኤንዌይስ ንኹሉ አምብል ንሕርዳ አምሳና ጸኒሕን ኮራት ሰማዕታ እዩ ቪዲዮታት ክረኽቦ ክሳብ መወዳት 50 ተጸኒሖም ማለት እዩ ስለዚህ ጸኒሖም ግን ይረኽቦን ዘሎ ሶ ነቲ ቻናል እዚ ሓደሽቲ እንድሕር ኮይንኩም ሳብስክራይብ ብምግባር ነቲ ቻናል ኣተባብዕዎ ኢኹም ነባራት እንድሕር ኮይንኩም ሃናፃ ይርእቶ ጸሓፊ ኢኹም ማለት እዩ እንታይ ብለና ኣሎ መሲልካ ሰረቀ ዮሴፍ ሕፅረ ቢላ ከነንቦ አንታ ክንደይ ትሕሱ ኣነ ተጋሩ እዮም ተበጊሶም ንኣብነት ዋዜማ ንኣስላም ህዝቢ ጋሽ ባርካ ተዛራቢ ትግርኛ كان واي بسروناي مالت مسألة رئيته ترديكا صبغ زي كون رئيته مالتي انتهاي حجي هم يلو وازي ما تزاريو وزي صلاتي حماقي سلام الى تنكي اللي ام حافتي مالتيو نايزيا ورقي يغني لنا ابزيا ورقي مالتي ابزيا ورقي مريم نور حسين زي اطعيتي تتصرف تزارب مالتيو اسلامي يكسب حلافنت بصيحهم مسؤوم يسرحون يروم ግን ሰርሖም ከራዩ ኣብ ፌስቡክ ሽሞም መስራዩ ቆቆል ፎኦም እንዳደፉኡ የምጽወም ነሮም ቆቆል አፎም እንዳደፉ የምጽወም ነሮም በሉ ሰርሖ ኢሎም ተጸጊዖም መልሐስና ናአክብ ከምዚ ተቀርቦ ደለኹም ንዝነቀፍ ብሉስሉስ ቃላት ተነቅፍዎ ጽቡቕ ሰርሐ ጽቡቕ ኢልኩም ተታዋዕዎ ከምዚ ቆይቁይ ናያንስቲ ጌርካ ኣይትጭርግፍዎን ህዝቢ ክሳብ ዝስንብድ አጀኹም ቀጽሉ ኢላትና ማለት እዩ መሪም ሓፍቲ ሕጂ ብጣዕሚ ኣለባ ብጣዕሚ ጽቡቕ ርእይቶ እዩ እንታይ ድማ ሲልካ ቃልስ ብርጌድና ሓመዱ نحنا أبرجنا حمد وزقت ونقطة دايركت تساطفه يبلنا مالت زي سوق فلت كول الله كمان أسيات كوينا قلنا يمنا أسيات قال سنحر كوينو نساتهم زخونا زروان تزارون نحنا ونزاربين حل حليفهم مالتي سو أبتي زربا نعنا زتقبلنا إلا زولنا قال نتايو كلهم كساطفو توم عبيت زخون ጋዜጠኛታት ከ ቅድሚት መጽኦም ክዋስኡ ከም በዓል ካሊድ ዓብድ ዝኣመሰሉሲ ልባማትን ዕቢ ዝበለን ብስለት ዘለዎምን መጽሓፍቲ ዘንበቡን እዮም ካብዚ ዘንበበ ተመክሮ ዘለዎ ወይ ዝሐይሽ ስለዚህ ንሳቶም ተመጽኦም ንዓናውን ብስሩ ንሕናውን እኮ ማለት ዝስማዕ ዘረባ ክንሰምዕ ለና መርሶኢልና እዚ ዓንገርገር አንተ ሃንገብሮ ማለት እዩ ዋጋ ይብልን ኮብን መባሊ ርእይቶም ጽቡቕ እዩ ወርቅ እዩ دوام كنا إلنا كنا قال مالتي رزق لي ويلكم دو Welcome to Shidden Reacts 1
ما تمرسنا مسئنا لنا مالتي نيش اللي فيش خدنا ولا صنيحنا أتاجر أنت جمر كياسي تحكي كاري زولة رياكشن كمايو لو أمكنت بالكاجر يلنا مالتي يركادو اسكن اسمع عينا الله سلام خد يكونوا افتدوا بصراحة وزقون يكونوا حتى حتى نحتفوا بس أبي تهب عيشكم يقولوا كهيدوا النائم زول أما أنت أفعيدكم أفتقرأ أتينا نقط قطنا حلنا يا تزرع حكي خلي لا تم دي حلوة سزي نعها زي ود أنا كا أيو أحنا ننزل لنا يوم زول إرترا بمتى يوم زول ينازل نمتى يوم زول ينازل لكن قولوا لهم يوم زول يزول مس أبي أنت بايسكم بلو من إرتراويان كهيدنا يوم زبلو إلي زحتت أبي دما مسح الصوت غيتنا بس للسرح بعلو ملي سلو كرين جنريترن لمينة ملي سمن شعو تبايسنا يلو إيه سقط كوميدي نيرو فما يكون زبالة هذا بلا زي أكويا هو بعلاندي بعلاندي حنسمع عندنا حجي حكينا خد أما أخذ ناسي حق زلو حق تزارب حق مسرج حزنا مسينا زلنا حق تزارب أبنو خلاص دقسي بقى حق نزارب بعلاتها مسرج نمزة أسرجي قصة خوينا خسي وقصات خوينا وقصة خمزلاتها تبتبل رأيوازي بعلاتها زرباس كنت ترجو ماله كرال لبتنا ينيا قربيتوج بسلام منور عندما نفلق معوق على بحاج ثاني على من إنه كيرت راجع يتجمعوا قداي فرلقو يوتاو يالاتشون دون بريتوريانو بودهم سلم من نبر بلماتهم سلم من نبر سنلم عمت نبر بتأم سنلم من نبر كزاي نجا يون على كم بريتوريا سنفرارم تككل عيدلهم لمن يقومال تبليفم تقرايم تذكر لو قال تأفو قطناو سلام يعجني ما ينعكوز باتشنا تقول بكجزو عندي تأفو عن فلقم مال ناقوم بس يوم ما كنت ساكتاتشو بس يا كل جمرواو وانا قداي تكتكوس قبونو ساتو واقوات تكامتونو عجق أم تجارس ما سلام زيادة تبع أساسي وعد بريتوريا أنا نفتقول بأسي أسجيرات النايزبل تانا وعد بريتوريا عبايس أجمع كأتاني رئيس بلاد الصوماليتيو تشجر نمنتهي تطوب لكم تبعهلنا نحن حزبنا يوم كنا معلومين إلنا يا تبل تزاروا أقوى مالتي حسب تكون حقي خمسة زلة تتناوشت أنا تبعي حاولت مالتي تامستير كل يوم تاكل مستوى على يتفلتن أنا بوجني كل يوم نضغط قطنا نيرم مالت فلان ما هو نضغط قطنا نيرم جن بأني منست حزب لازول لوجن نساونا عين برتن جنريتر جلس ودي كمون مجموعة تجزينا سمينا كرين جنريتر مجموعة تجزينا كرين وهو متنير هون خلون برتاي أم خوينا مو كلهم نيرو دس تكرين هون يقول أنت لنا المسيد ما مالتي كرين هون يتلينا أزغنا ساعة تدير مسيلك قل زين نقرأ كاسي لما سحق مالتي حدا ساعين سبيتني يوم نيرم عشو زبالو يوم توم سب حدار كاب كل يوم كنت حسبيتي أنا شو اللي تعيشوا دحار زخونة ساعين موسيو قاشا موسيلو موسيو عنا هذا اللي لقاتيو سلام دو خمي دحنا ديكم قليلاتو دحاني أبيد أن يركم كفولة وجزائر خفوا بلاتو على سماين يريلوها ويلك عد بسنو علمني لاتو بسنو على فازركي مسبخي أبخي ويمسحم يرم وحدا مدينة يرنا قليلوها ما أنا كده فهو هاي انتهي الأتمال اللي لكا يبل تسب أي رأي بالنوزي زلنا كبرتا يلوكي يبل تخبرتا ورد بلا نايتهم ساي مالتو تخزراي ونيا تخزراي يبل كم زيلو مالتي تخزراي هبتا بلو كم دا غيرت قلل لو بيل ساي وطي خيز ساي موطيو عند هلو تين ايش لو صمس بلا تبع البيتا موطيو واي لما انت تمسكن غويتاي مسب على يايز نبرسبس موطيو كاب سماي موطيس لما انت غزانا وعلي قال انت عنزر كاب سمايدو سمي مسي قالوا مالتي كاب سمايدو سمي مسخويلو بصر قطام اندي فنسخيلو بفراس غيرو دحري سبعي غيا جميرو مالتي حجي سبعي كاتم كلنيا اندي ريم سبولو قلقل قلل نيرو نت خداونت قلل ميد حزونا وصقع بلنافت قلل اتو يلو تملس وصي خوفي لفت قلقل حجيتو على فرس مصيو اتا سبعي يلو بزي اد حجي خدان تشكمه مدابريا قلقل حيزو زخونه سبعي وريد قليلو حجي بزي وريدو بزي اخيدو بلنك حدا اللي ذا فرس يلو مالتي فرس حذر لي مسولو مالتي زي بحثر غير حقي مهناتو قطعتو يتفقد فرس ويا سبعي ذا خدان وصي مالتي بفرس غير هلم يلو خيدو حديمو حجينا بغزاته مولتي سبعي تبعلو انا ايش تاهجيرو ولا فرسون فرس كلا انا يغيركم مايلات تاسويتي واي تومو بخوكو فرسون ياتليني فرسوني فرسون ياتليني فرسون مسولو فرسي حجي الماسكرينون ياتليني اخرين ديلو
جنريتر ونيات اللي يا جنريتر እንታይ ባዓት እግዚአብሔር ይወደግ አመሰለ እዚ ሕጂ በጣም ሲ ደስ ባለ ይዛረብ ዘሎ ናብ ዘመን አሰስ ከንኺድ ትማልት ማለት ናይብስ ናይ ሰላም ጽምዶ ነይሩ ኮሚኩም ካኹም እሚኩም ነይርኩም ሕጂ ኣብ ዝሓሰብ ዝሸቀጥ ነይበሉ እዚ ሃገራውነት ኣብ ሰዓት ዘሎ ዝሓሰብ ሃገራው ድባላን ፈልጦ በዝምን በሃገርን ዝሓስቢ ኢሳያስታይ ኣብ ክልተ ዳም ወይ ዓባይ ኢትዮጵያ ወይ ካ ዓባይ ትግራይ በሓፂር ማለት እጹ ነብላ ኣብታ ዓባይ ትግራይ ከመወደባት ከምቲ ወደባት መጪ ብዛገር ትመጪ ጽባሕ ንጉስ ከምደም ብሮ ፈልጢ ንዑነት ወለዱ ጽባሕ ንጉስ ተሓታትነት አብርሃምስ ተሓታትነት ናውኹም ድመጽ ፈልጢ ስለዚህ እንታይ ያክገብር ወይ ተዓባይ ኢትዮጵያ ዳስሓቅ ኸይድዋ ነይሩ ኣይኮነቱን ዓባይ ትግራይ ሕጂ ንተጋሩስ ከምዚ ኢልኩሞም ትማሊኩም ካን ዲኻ ባዕላ ዓጋመት ብሎም ነርካ ትማሊኩም ካን ዲኻ ጻረፎም ነርካ ዶሞም ከይነቆጽና ይዞም ስዋኣትና ግልብጥ ኢልካ ናይ ሰላም ይትለና ኣለኻ እቲ ናይ ኢትዮጵያ ዝነበረ ምስ ኣብ ኣሕመድ ዝነበረ ናይ ብልጽግናስ ናይ ሰላም እንዲተባሂል ነይሩ በቃ ኣብ ደመን ሲያት ትነብሩ ደሊኹም ናይ ሰላም ተኮይን ዳሞ ጽምዶ ሰላም ተኮይና ኺላፍ ትርፋ አኽተል እዚ ፌክ ሃገራውነት ነው ብሎ ጽምዶ ሓድሽ ይኮነና ቀደም እስኪ ጽምዶ ሓድሽ ይኮነን ንዓና ቀደም ወነሕዋቲና ነርና ዝብል እዩ ናይዞም ዓቢ ሰብኣይ እውን ተስፋይ እዮም ዝበሃሉ ማለት እዩ ተስፋይ ገብረ ዮሐንስ ሓውን ገብረ ጻዲቅ ወልደ ዮሐንስ እዮም ባይዘ ተስፋይ ወልደ ዮሐንስ እዮም ዝበሃሉ እዚኦም ብጣዕሚ ደስ ባህሊ ያቦ እዮም ኣብ ስራሕቲ ስነ ጥበብ ታዋጣ ኾፎ ቢሎም ናይ ሓወም እዮም ዝደርፉ ብጣዕሚ ኣነ ዘለቆ ሓወም ማለት እዩ ብጣዕሚ ፓዮኒር ኦፍ ደ ትግርኛ ሚውዚክ ዝበሃል ነይሩ ጀማሪ በቃ ሴሎ ፈላስፋ ናይ ትግርኛ ሙዚቃ ነይሩ ሓወም ገብረ ጻዲቅ ወልደ ዮሐንስ ዘይደረፎ ደርፊ የለን ብዙሓት ቅድታት ብዙሓት ብፍላይ ኣብ ዘሎ ግዜ ተዝኾንካ እሞ ክነግረካ ይክእል ኣበይም ተበፅሒ ማለት እዩ ምዝኾለይ ቴክኖሎጂ ኤኒዌይስ let's go ይዝባሃል እንስማዕ አቲና ነርና ጽምዶ ሓድሽ ይኮነና ዓና ቀደም ኣሕዋቲና ነርና ዘራጊቶ ኣትዮም ባዕ ተዘብሉና ትግራይ ታይ ትደሊ ሰላም ኤርትራ ታይ ትደሊ ሰላም ትግዝ ምነኸ ጸማም ጽምዶ ሓድሽ ይኮነን ዓና ቀደም ኣሕዋቲና ነርና ዘራጊቶ ኣትዮም ፋሕ ቢሎሞና በቃ ጽምዶ ባይዞ ሕጽረቢልና ክንገልጻሲ ካብዚኣን ላዕሊ ምግላጽ ኣብ ልዕሊ ዋጣ ዝዋጥስ ኳጥ እንታይ ኮነስ ከውጠይጢ ኢሎም ዋጣ ኻሪኻ ሓጅተዋና ማለት ቁም ነገር ዘሎ ዘረባ ተውጠይጢና ከምዚ ዝበለ ቃል ኣገላልጻ ናይ ጽምዶ የለን ብጣዕሚ ጽቡቕ እዩ ርግዕ ኢሎም እዮም ዝዛረቡ ሓሳቦም ዞም ወላዲ ከም ዝረእኻዮም ብስነ ጥበብ ቢሎም ብኪነት ማለት እዩ ቀደምና ጀሚርና ኣሕዋቲና ነርና ምንም ሓድሽ ነገር የብሉን ጽምዶን ዓን ሓድሽ ኣይኮነን ኣወል ስዒድ ሓድሽ እዩ ባይዘወ ምክንያቱ ኣወል ስዒድ ሓድሽ ዝኾነሉ ምክንያት ክነግረካ ከመይ ጌርና ንሕና ኣሕዋት ንኸውን ብቋንቋ እዩ ዝብል ንዘለኣለሙ ኸማ ይዛረብ ነይሩ ንኣብነት ንሕና የመንን ሱዳንን ዓረብዮም ዝዛረቡ ኣሕዋት ማለት ድዩ ንሕና ሰይ ትግርኛ ስለተዛረብና ገለ ይብል ነይሩ ሓቀ ዶ ንሕና ግን ኣይሓደሸና ንያ በቃ ንሕና ነባራት ኢና ነባራት ስለንፈልጦ ቅድሚ ሕዚ እውን ሓደ ኣነ ንስኻን ኣሕዋት እንዲና ኣሕዋት እንድሕር ኮይና ዝፈሓው ነገር ኣይኮነ ቀዚ ሪያሊቲ ስለዚህ ኣብ ደስ ዝበለካ ትገርፎ ደስ ዝበለካ ገለ ትብሎ ነገር ስለዚህ ኣይኮነ ትሕውነትና ከም ዘሎ እዩ ዝቐፅል ምንም ሓድሽ ነገር የብልን ከበሳ ቦሎ መታሓት ቦሎ ደቡብ ቦሎ ሰሜን ምዕራብ ቦሎ ሰራይ ቦሎ ሓማሲና ቦሎ ናራ ክትብሎ ትኽእል ኢኻ ብልየን እቲ ማሕበረሰብ እቲ ካልቸር እዩ ባይዘ እንታይ ዝበሃል እቲ ካልቸር ናይ ተወለድና ዘሎ ርክብ ትምትእሳር ኣብቲ ውሽጢ ናይቲ ሕብረተሰብ ዘሎ ምትእስሳር ብካልቸር ብባህል ገለ ሓደ ቀደም ሒዙ ከምኡ ስለ ዝመፅስ ንሕና ከምቲ ዝበልካዮ ንስኻ እንትን ንቶም ፖለቲከኛ እምበር ከም ድሌቶም ዝገብሩናስ ንሕና ንፈልጦም እንዲና ዋላ እሶም ትመፁ ተለው ከመይ ከም ዝኾኑ ከመይ ከም ዝቕበሎም ባዕሎም ይፈልጥዎ እዮም ፈሪሕና ኢና ሓደ እንዳፈርሕና ኢና ንገድፎ ምክንያቱም በቃ ሰላም ስለንደሊ ኣሕዋት ምዃና ስለንፈልጥ እዩ በቃ እምበር እቶም ፖለቲከኛ ከም ኣወል ስዒድ ዓይነት ሰብ እምበር
ደስ ትብለሉ ሰዓት ጽምዶ እንድሕዘ ይኾነውን ኣይኮነን ዝኾና ደስ ክብል ሕጂውን ክዛረብ እዩ ባይዘወይ ዝኾነ ፅንሕ ኢሉ ክዛረብ ምዃኑ ይፍለጥ እዩ ክሳብ ሕጂ ፀግን እንዳበልነታ ፅምዶ ቀፂሎማ እኒው ኣብ ደስ ዝበሎም ይፃረፉ ኣብ ደስ ዝበሎም ደሞ ፅምዶ ድሓና ይተራኸቡን ይመስለኒ ወይ ከዓ ቀረባት ኣለካ ርሑቕ ዘለካ መሰል ገለ ከምታት ዓይነት ስትራቴጂ ግዲ ይመስለኒ በቃ ሕጂ እውን እንትን ኢሎም ኣለዉ ማለተይ ተረጋጊዖም እዮም ዘለዉ يراجعلنا سكفت أركان سلام يقبرنا أزي صمدهم سجدة في غول مسبل سجدنا يدقفوني بالأليكس نديو اسكين سمعي مو نايز مسجدة في كونس ولا صمدهم مسبل سجدنا انت حال عند حد انت مسؤول أي قبلون عن تردي خني قبلون عيدلن خدقفون عيدلن بتشرش معناتهم كدقفوا له زي كلمة بدنا يزنا السوشيال ميديا زي اللي يكون بدنا السوشيال ميديا ولا حد طعمه كيقولون لو يفهم يوزقوا جن تمالت مالي أنا كالسودان تملي سنة تقرأي كعبت خلفه سمعناش ديشتن رئيسها تقوم رقم عند أتزرع أخو سبيل ردي خني أبقد مي مكينا ملئتي أو ريدون رشنا مومن أبقد أو شرع رقع تخلخ مالتي سب هيوتون دحلوون دحريت بخرون كريت عاشر من عقدة كذا خطوة خلوري ترازل الهزبي أنا بتعم حيال تراوما إيمالتي بايزوي عم حلنا خاز ترف زخبرنا نجار نحرقها زي كمسألة كايخ اليو زخونا نجار مالتيو مالت بقى كم ورد سبسلة زخون كات تفرحها تراوما تايزر تخونيها جن تصمدو نسوي كونا نحج أنا مالت سبنا تقاتل ينبر مالت يكون تعرض غليها سلام ماتيو أبستو السنة جزية أبكالي جزية سراي كوني غادي مالت كل جزية اللي وندي حكي كل جزية اللي وين بتأبي سلامون كم زي أنا زردني كفرح مالت زي حلم فرح هذا وخيرك أسكع حدر زبها لله زي حلف أنا جر ماليس كاي توصل لني خا بعرق يزفتح بعرق حتى النت زبها اللي جر كنكر راجز كنخلنا نعم النت بحق حتى تزلهم سبات بحق حتى تزلهم نتوم زتقول سبات كحصل لهم زي حجي فنامين تلنا فتحي لبخا دسيب لك تايز انت عايز بحال مسيلك أبو يزقول انت هيدراوي يزبحال فتح دراوي مثلا خمزي بقنعنا انت تفتحيو بقى حدا جبل ولا تفتحيمون ده هلو تحسيا لبخا جن يرجع لك ولا نتفتح موسد مالتي وهنياتو تزرع خيو وانجلون تزرعوا نجارون بنتن كحساوي بونجلنا بحاجة قرب حتى تلص تزنا بركة كيمون يوت مهنياتو أنا وركو ونسوت الحكونن مهنياتو حدا سب درت ناتي دفيو نمريت نبل وصيدو ندير حق قاطعوه وحق نعون قاطعوه لا أنا بينيكم متبدل كسلة تبل نفذ التحقيق تجستيس ስለዚህ ከምዚ ዓይነት ጉዳይ ክህሉ ኢና እምበር ንብል ዘለና ምትዕራቅ ገለገለኮ በቃ ከመወድ ሰባት ኮይና አሽንባያዶ ንሕናሲ ካልኦት እውን ኣብ ሩዋንዳ ይኹን ኣብ ገለ ዝኹሉ ነገራት ተፈፂሙ እኮ ተዓሪቁ እዩ ዝነብር ንሕና እውን ምዕራቅና ይተርፈናን ከም ህዝቢ ይቅርታ ንባሃልና ቶም ዘይ ክሕተቱ ዘለዎም ሰባት ማስክ እንዳገበርካ እንዳኸድካ ግን ጽባሕ ማለት ዕልምልም ምጥፋእ ባይዞ ተሓታትነት ንምጥፋእ ትሬስን ከይግበር ታሪኽ ይኹም ዝግበር ዘሎ زي يتقمني زيون رايو بقدامي اول سعيد يتمصاني خايل ودن يرحق معناتها اكو يمنو يتمصاني خايل وخورين يرو بصرخه قدمو تاصم دزي اغلم مال جمبر دنيرو كتمصيها غدي لود ما وليس እንደገና حجه لمقنن ما دحاني زل كاتي يزون اتيوم تا نعد هلو زل ما ጨደት ተሐጽም ማውጽም ኩሎም ንሳ ባይዞ የተለፋልፍ ዘለሕማ ሳሊ ንሳ ተሐጽም ስመጸ قال ايه وين يقرمني يحد إليتنا إرترا ولا نحن يقرمنا يقرت هذا جاروس كحزي شفناكم واقف فيناكم بقى تصمدوا مبعر نحن نوص أيه ولا حدا إرتراوي أبزي أخف اللي يزول الحسابين ورنا حدا حزفتين نفتين نتصمدوا عنكفات كوينهم كهرو خلوا كله شف ناس صمدوا خلوا الكلنا نحن أرد أبي أحمد كالوتن زجورنا كم يزول حلنا خمس اللهم يقرمني أزي أخبر كلا أبي أحمد أبي إرتراز له حزبي حاونا أيو نهنا أيو بمنم تعمر العيل كانت تجري نابزخونه وإرترا نابزخونه خطوة دا زي تقل نزل عالمنا عب أن نبرينا نزل عالمو عب حدث نبر حزبي حد الناس أوين منتهي زي يوم تردي أمه مرحلة تجري انتهي لهم لا حزبي إرترا حاونا أيو منابرتنا أيو قربيتنا أيو
ተጋጊዮም ሻዕብያ ዝገበርዎ ንሕና እንደግምን ዞር በሊሎም ከሻዕብያ ጋር ግንኙነት አላችሁ እንጋም ከዛ አልፎም ከሻዕብያ ጋር በመሆን ፌደራል መንግስትም ለመውጋት ትፈልጋላችሁ አይነት ነገር ነው እየተወራ ያለውና ይሄ ምንም አይነት መሰረት የሌለው ሐሰት በዛ ደረጃ እናደርገው ግንኙነትም የለንም ኢንፋክት ፌደራል መንግስትም እንደማንገናኝ የሚያውቅ ይመስለኛል እና ሆን ተብሎ ህዝቡን ለማደናገር ተለያዩ በህብረተሰቡ ላይ ፕሬሸር ለመፍጠር ስጋት እንዲፈጠር ለማድረግ እየተደረገ ያለ ነገር ነው ይሄም በተለያየ መንገድ እዚያ ግን ታውይት ያትፈልጠ ጋዜጠኛ ዲያ እዚያ እኮ ከመይሙ ከለካ ዝኾነ ትግልብጽ ዝበለት ነገር ያለው ዛሰበ ዛ ጋዜጠኛ ሲ ቀደም ሕጂ ኣብዞም ኢትዮ 300 እንሳን ኮምታት ዝኾነ ሚዲያ ዝኾነ ነይሩ ምሽ ናብኣቶም ትመጽእ ገለ ይፈልጣ ያ ታሰበይት እዚያ ማለት ንሳቶም ካ ሕጂ እንድዒ ቦሎ ጽቡቅና ዘለና ይኽየደሎ መቀለተ ተሓይዛዶ ከምዚኦም ዘሎ ማለተይ ማዓዝ መጸት ከብስሩ ብሱር እንታዊ ትኸያ ብሱሩ ማለት ብሱሩት ወላት በሊዓን ወልሙ በሊዓስ ከነ ትዝብልዕ እውን ኮን ዓና ይዝግባና እንታ ወዲ እንደካ ዓድና ማሃቡ እኮ ትዝብልዕ ከመይላ ከተገልበጠት ይኮ አነ አክሮባት የምሰሩ ሓደ ግዜ ባይዘወይ አነ ፍሊ ዝበለ እዝሪ ከምዞም ኢትዮ 300 እንሳን ኢሳት ገለገለ ዝበሃል ሰባት ግን ብሱር ንሓዋሩን ክመጽ ይዝብል ግምት የብለይ ክብለካ መርህ የብሎ አቋም የብሎም ቶም ኢትዮ 300 እንሳን ፈሪሶም ባይዘው ፈሪሶም ንረቶም ተማቃኢሎም ፈሪሶም በቃ ኸይዶም ብሱርነን على زي ተአማምን መንግስት ይጸንዕን ክባል ሐቂ ግን ኣብዚ ሽግር ኣሎ በቃ ሽግር ኣሎ ፍትናትና ዘሎ ማሕበረሰብ ታመሲልካ ሎቢስት በቃ ከምዚ በገንዘብ ወንስ እዚ አሐጅ ኾነ ኢላ በቃ ናፍትናትና ጉዳይ አመጽያ ተዛረብ ትናትና ገዲፋት ነው ብሱሩ ታዊት ያግን አነ ሰይፈልጣ ሐቂ ስለ ጌታቸው ስለ ጻድቃን ኮይኑ ወቃ ዜና ስለሱ ያተ አጀንዳ ኮቶ በቃ تردي ابزر مسحقي ግን በቃ ዛዓለ አይርክብ ብለን ያትዘላ ባይዘው የተጋራሊ ተፈትሎ ወርቅ ርክብ ብለን ማخላይ መንግስቱን ይፈልጥ እዩ ትብለላ ማለት ናታ ሐሳብ እንድትገልጽ ዘላ ትክክል ኮውን ይኽል ዘይ ኮውን ይኽል ንሕና እንፈልጥና ፍውሽጥ ዘሎ ሳሪያ ማሪያ ከም ዝበለቶ ተዘይ ኮይኑ ክኖም ጸይና ብዜና ተዘይ ኮይኑን ክኖም ጸይና ብዜና ከመጽ ያለውና መሰረት የሌለው ሐሰት እቱ ግዕዚናን ብልሾ አሰራራሓን ዝፈጸመ አካልዩ አበዳራሽ እዚ የተሐሳሰብኒ ዝብል ዘሎ ማለት ከምዚ ጭጉራፍ ሰብ على وقع ባዕላተዊ ስልጣን ይኮን ተቀይሩ ዝዋሃ ወይ ከዓቦታ ይኮን ቀየር ላብ ሕጊ ይቅፍደድ በቃ ስለዚ ግዕዚናን ብልሾ ከማዕዝ እንዳርዳ ለብዩ ምዚ ባዕሉ ተዋሓት ተኻድረይ ታም ዘስሐቀ ካዚ ናይ ካድረ ህወሓት ለህዝብ ትግራይ ጸይት ዘበለ ፋሺስት ሃጽያዊ ብዙኾነ አገባብ ዝኸይድ ዘሎ ማይ ከተኸፍት መብራት ከተኸፍትስ ብቦኽ ትከፍል ኩም ባይዘው ህወሓት ልባህለ ይትረኽዎ ኩሉ ገበነኛ ኮይኑ በቤት ፍርዲ ኣብ እስሬታት ይኽእሰር ኩሎም ናይ ጣብያ መሓዳር ናይ ወረዳ መሓዳር ናይ ክፍለ ከተማ መሓዳሪ ናይ ኩለን ከተማታት ዞባ መሓዳር ኣብ ቅድሚ ህዝቢ ተገምጊምኩሞ ናይ ብሓቂ ህወሓት ኣላ ማለት እዩ ናይ ብሓቂ ግን ዚያ ይትገብርዋ በጨራሽ ናይ ህዝቢ ሕቶማ እዚ ተሓቲትካ እውን ይትምልስን ምክንያቱ ናይ ካድረ ህወሓት እዩ እንጀሪኖ خزارب كله حوحات ማለት ንብረትና እዩ ርስትና እዩ ብደምና ዝቆመ እዩ حوحات እንደሃለው ኣብ ትግራይ ካል ፖለቲከኛታት ንሕወሓት ነጽኢሎም ወይ ንጎን ገዲፎም ኣብ ናይ ትግራይ ፖለቲካ ቀንዲ መርሓት ኮይኖም ወይ ኣብ ተቅድሚት መጽኦም ክመርሑ ማለት ዘበት ይላል ዓለም ገብረዋህድ ኮሚዩ አላቶም ግሩፕ ናታኾም እዮም እጆም ሕጂ ቀለል ሰባት አይኮኑን ዘአክል ዓቅምሎም ዘአክል ኃይልሎም ሶ ዓሌታው ምትፍናን እዩ ወላቲ ባክግራውንድ ናቱ ተሪኻዮ ናይዞም በዓል ዓለም ገብረዋህድ ዋላ ዚኦም ዝመርሖ ዘሎ ኃይሊ ዋላ ዲያስፖራ ዘሎ ብሙሉ ጠርኒፎም ተሪኹም ዓድዋን ከባቢውን ምትእኻብ እዩ እቲ ካልእ ከዓ ብግልጽ ብትሰላልፋ ዘሎ ንባዕሉ ድማ ሩዶ ነገር እዩ ባይዘው ወድ ጣባታ ይሰርሕ መሲልካ ሕጂ ብዙሓት ሰባት አይፈልጦን ወድ ጣባ ታይ ይሰርሑ ማለት ኣብ ዝጾም ደሲ ዘሎ ሮል አይፈልጡ አይፍለጥ አና ይፈልጥ ዘሎ ሮል ማለት ተረዲኒ ይቀድመ የዛረው ለጸኒሕ ወድ ጣባታ እንታይ ባህል መሲልካ ናብነት ክልተ ከልቢ ይሰደልካ ዝኾነ ሰብሞ ተሓደ ተናኻሲ ተኸልቢ ማለት እዩ ተሓደ ግን ኖርማሊ ጥዑ እዩ ሕጂት ማለት ሓዝሓዘልካ ይኸድ ነቲ ሓደሪ ግን ክልቲኦም መጽኻ መወዳታ ሕጂ ወድ ጣባታ ይዝገብር
ከምቶም ተናኸስተ ኻልብ ኮይኑ ነወይኑ ብባህሪኡ ማለት እዩ ግን ነቲ ጽምዶ ታይ ዝገብር ሓቂ ነገር ማለት ኢልናኩም እኮ ነርና ኢና ንምባል ጸኒሑ ኣብዚ ኸለ ግዜ ምስ ፈሸለ ሓቂ ይነግር ወዲ ጣባን ጆርጅ ድራርን እዚ ይሰርሖም أول سعيد كا حصوت يزار مالت نتصمدو مس لفعته زخيل وزلو زن ودت أباجن أفتي صمدسي قوام زي أول زمسل رحق زبالة زمسل أفتوش تبدأ بأجندة زوهاو كابوجن أبو خمس خلو ندقجن زمصور زارب مالت حجي أتيور نتصمد تقايم وانا من قصير ترى أتي نفصيم مخنات دليت من قصير ترى تقوين تصمدو مالت بق أرجع أني دليتون لحركوينو وين أي مزنقة عشرة حتى يوم بتصمد بيلهم صرح له نايم الدنيا قاي مالتي نايم الدلا حاجة لهم تزبع نقدر قون خير وإذا ما سوق الكاسيلو شتخ متخز غنا تايز بهالجيركا ثاني خا نتهزبينا حدا قام ستخايو قالوا إلي تكو يخوم زي بنير نصهم ده من إمن ديلكاي نضرب الدليل مالتي كم عينتي زي حجي أنا ودت أبى أسرح زي أنا زفولت بقى أنا سحجي موتيو كأن عتها إذا حجر أيو بوتي أمدي يزبلك تيري فرانكلي نتصمدو زي بقنعنا ريو وانا يبحق إذا أمنا تصمدو تزغوون ودابا مليت زي أمكو خباب حدو أمكم زوري أمكو جل مساعدهم لا تأمنو خم أي مبادة سلازي زي أفت تصمدو إمنتي يلن حدا كالاي كاتا إخنا قرأ كازغيل مالتيو ناينو على ودت أبا أبتوش تصمدو نبعلاتهم زي تسمع معاكلات وي بجنزب وي بمفرح جلزة أطولو مالت جوورة طبعاً كوميز مثلاً حاجة أنبر زي بقى خونيلي ولا فتصم دوس يلا بايزوي ود أبا اللي سبعة بيلمو مالتيو زي أبا زي كدس صم ده بيلمو رايان كبابيون مالت نايسو عندرتا راي حجي ما أقولن فال كبابي دوب تجراي يسلت عن حزور اللو مالتي سلازي أب تجراي تاي كايدا لو مسلوكم دكير حجي أب كلته غانتا خبلوكم قالوا قلي لا يكونن أب عطو حيلي من يزا سلطان ديا كوز دا زغير مالتي تقراوي ماشي خالقت حبرتسو مالتيو واي ازيس صبو درجة كوتسحيو تحاورنا موبايل نغزا اللي يبل تقراوي خال باعلو ريهي صديو تريد شي طديو ورد تشغر دي لغزا موبايل كاس حدغو ويلو ملختي صحف زا موبايل زي على حدا باش لماتنين يبل زعيبا ديو عنقار ديتو للخا دحر غزي كصر لخل نغري ناي خاتم عنقار عد قيركم أجركم أوروبا أمريكاي سعود عربي فقد يسدت خيرو اسكع هذي حنقولكم أو زي عبال الله أو زقون شلون الله أو زقون الله عدل لهم سبات لهم لهم كيلومترات توعيزكم خيركم روحوا توعيزكم روحوا تحصلوا لي تدخلوا أجركم روحوا خيرو حسوكم كن كافين تقام لا ذلك تحلف تمام بقى جاج جورو بقى أمسوه نقاتلوا وبحر تشاجر خلينا مقتل منفسي حرق كايدي تقراوي با أنكم زي تقراي راح تكون تلها هاي مثلنا نيو فات አዶናይ ቦዲጋርድ ይዞ መጣ ብላችሁ ለተናደዳችሁ ሰዎች አንድ ነገር ልነግራችሁ ፈልጋለሁ። የቀን በቀን ውሎዬ ብታቁት like honestly የቀን በቀን ውሎዬ ብታቁትና ብትረዱኝ ይላልው and አንዳንድ ሰው መረዳት ማይፈልግም you know የሆነ እንከን ለማውጣት የሚጠብቁ ሰዎች አሉ። ለምን እንደሆነ አላውቅም። ለምንድን ነው የወንድማችሁ ውድቀት የምትፈልጉት? አንዳንዶቻችሁ ላይክ ምን አርጌ ነው ገባችሁ አይደለ? ምንም አላረኩኝም እውነት ለመናገር ምንም። ለምንድን ነው ኤኒዌይስ ጉረኝነት ከመሰላችሁ እንግዲህ ያው የእናንተ መነጽር ነው። መነጽራችሁ እንግዲህ ላወልቅላችሁ አልችልም። ነው ሁሉም ሰው የየራሱ መነጽር አለው። እነዚህ ቦዲጋርዶች ለምን እንደሚያስፈልጉኝ ልንገራችሁ። አያችሁ ቀን በቀን ውሎዬ በዚህ ቻሪቲ እና ዶኔሽን ምክንያት በጣም ከባድ እየሆነ ነው። ለምን በጣም ብዙ ሰዎች በስልክ ብቻ ሳይሆን በአካልም ይመጣሉ። እኔ ደግሞ እንደ አንድ አዶናይ ማለት ነው የምችለውን ያህል ነው ማድረግ የምችለው እንጂ حجين تايدي تزاروا مسيرك حتى ربيلنا فنتنتنا تزاري وايو نتوم زي ترجم زي سمعوا قال ترجم لنا زولون إيش ليك نزاروا مينا أنا تايد ولا مسيرك أنا تمال جارد جيران نازو جوياز جوي كله مخنيات بق أمال السبس لذي أنا نغنيه أفتي صرحو charity بوزح سبي حتى النمو مالت كمتي هيوت قليل يكون في مستقين كبايزو أنا أنت تتخيلوا أمنا في مستقين خفت ما يدلي كوميو ناتيدلي كلنا كومن ليو حجيسنا في مسنة حجيسنا في مسنة بايزوي قليل نجاري حقنا مزراب attention seeker نحركو إنكا attention هاون انتهي عشان بيا خلت نيروكا عشان بيا خلت نيروكا مالتي عشان بيا عقم نيرو
ምንም ዝውደልካ ነገር የለን ዘመናዊ እዚ ዓለም እዚ ትሕጂ ዘለናዮ ዘሎ ብዙሓት ፕላትፎርምታት ኣለው ኣብኣቶም ኬድካ ምውሳእን ምስተታፍን ዘን ሓደ ግዜ ኸ ስግጥ ኢልካ ሓደ ከምታ ነፍሱ ዝበላ ማለት እዩ ብጎኒ ፌመስ ዝኾኑ ሰባት ምርኣይ ሰላም መባል ክትጫወት ከለኻ ሰብ ከዓ ስታተስ ንሱ እንዳራእይ ዝውስኽ ማለት እዩ ኣነ ከም ዓይነት ፐርሶናሊቲ ዋላ እንተሃለወኒ ፌመስ ኳ ክኸውን ድሌት ዋላ ኳ ተዝህልወኒ ማለት እዩ ግን ሓደ ግዜ ከዓ ምስ ፌመስነት ተታሒዞም አሶሺየትድ ኮይኖም ዝመፁ ፕሮብሌማት ኣለው ዩ ኖ ዘ ፖይንት ብጣዕሚ ዝድብሩ ማለት እዩ ሕጂ ፕራይቬሲ የብልካን ፕራይቬት ህይወት የብልካን ተተኻኢሉ ክልቲኡ ኸ ክትገብር ኣይትኽእልን ኣብ ማሕበራዊ ሚድያ ብጣዕሚ ህቡብ ኮይንካ ወይ ከዓ ፌመስ ኮይንካ እንደገና ከዓ ዝተሓበአ ህይወት ክህልወካ ድማ ኣይኽእል ከመይ ገይሩ የለ ምክንያቱ ዝበልዕካዮ ተይተረፈ ዘበየና ሽንቲ ቤት ኣለኻ ተይተረፈ በቃ ከምዚ ሓደርካዮ ፕራይቬት ዝገበርካዮ ሰብ ሕጂ ክንደይ ሰብ ትኮይንካ ትጋጊእኻ ብዙሕ ጌጋ ሽዕንሚት ደድሕሬኻ እዩ ፓፓራዚ ወረብ ዝዓድና ስምንም የለን እምበር ፓፓራዚ ደድሕሬኻ ስኢሉ ሕጂ ጀስቲን ቤበር ክበልዕ ይከኣለን ኣንቱም ገንዘብ ገለ ትብሉ በቃ ክጥፍኡ ላይ ገለ ንስኹም ካሜራማን ይናለት ይጨንቁ ፌመስነት ምዃን መከራ እዩ ብጣዕሚ ፌመስ ምዃን ትደሊ ኢኻ ኣይ እንዳዶና እንኳን አይደለም እንዳዶና በዚሁ ኤኒዌይስ ሰብስክራይብ በመግባር ነዚ ቻናል እዚ አባላት በመሆን ካልኦት ሓደሽ ትርኢቶታት ተልዮም ሁሉ መሃነጽ ትርኢቶታት በመቀማጥ ማለት እዩ ናይ ለማዓንቲ ቪድዮ ዛዚምና ያለና ኣብዚ ሕጽር ቢልና ብዙሕ ኣይተዛረብልኩምና ብዙሕ ኣይተዛረብና ወሳን ዝኾነ ርኢቶ ግን ሂብና ኢና ማለት ነቶም ቪድዮታት ኢንሳይት ክኾኑ ዝኽእሉ ነገራት ሂብና ኢና ሉዋም ቅነ ክኾነልኩም ኢና ንምነ ንስኻትኩም ነዚ ቻናል እዚ ሓደሽ እንድሕር ዳ ኮይንኩም ሕዩም ብተመሳሳሊ ሰብስክራይብ ግበሩ ነባራት እንድሕር ኮይንኩም ድማ ከምቶም ኣሕዋትኩም ማለት እዩ ኣዝዩ ብጣዕሚ ፍልይ ዝበለ ርእቶታት ፅሑፉ ብዙሓት ሰባት እዮም ዘለዎ ማለት እዩ ከምዚኦም ዝበሉ ፅቡቅ ዝበለ ነፃነት ተኽላሒና እምነት ርኢያስ ሽኩር ዝኾነ ርእይቶ ይባትነላ ከምዚኦም ዝበሉ ሃነፅቲ ርእቶታት ኣስታት 4 ርእቶታት ኢኹም ፅሒፍኩም ዘለኹም ማለት እዩ ኣዝዮም ኣሜዚንግ ከኣንዮም ወርቂ ዝኾኑ እዮም ባይ ዘ ወይ ፊልተር ክንገብሩ ሓሰውቲ ዝበልና እውን ሓደ ሄኖክ ሓውና ማለት እዩ ነዚኦም ንኩሎም لوام كنا كقنيو إن تمننا تشاو إحنا قنيو تانم لكم. Good light. نحن حضرت حواتي ما نطيب.